اها بلوچ سردار اختر مينگل اچي وڪڻي ويو آهي. ننگر پارڪر جي رستن جا پئسا ڪو ايم ڪيو ايم وارو کائي ويو آهي يا پي ايم ايل اين وارو يا عمران خان کائي ويو آهي. دادوء جا، جوهي جا، واهي پانڌي جا پئسا، وارهه جا ۽ لالو رانڪ جا پئسا، پني عاقل جا ۽ غوثپور جا پئسا، جنگشاهي جا ۽ جاتي جا ۽ بدين جا ۽ انڌالي جا ۽ ماتلي ۽ ٽنڊي باگي جا ۽ عمرڪوٽ ۽ سانگهڙ جا پئسا ڪير کائي ويو آهي؟ ڪير کائي ويو آهي؟ ڌاريا کائي ويا آهن يا پيپلا کائي ويا آهن؟ ڪير کائي ويا آهن؟ غدار وڏيرن تي غدار وڏيرن تي جي غدارن تي. ميڊيا جا دوستو! مجھي ڪجھ صحافي ڀائيون سي مين ني پوڇا مين ني ڪها ڪوئي دباؤ وباؤ تو نهين هي نا انهون ني ڪها نهين اب هم دباؤ سي آزاد هين تو صحافي ڀائيو جو دباؤ سي آزاد هو سن لو لوگ ڪهه رهي هين سڀ کائي ويا سڀ کائي ويا سڀ کائي ويا کائي اهي ويا جيڪي پنهنجي گهر ۾ پنهنجي سسي تي چڙهيو ويٺا آهن اهي کائي ويا جيڪي پنهنجي گهر ۾ ويٺا آهن گهر سان گهر ڀت گڏي پئي آهي. اهي پئسا کائي ويا، توهان جون نوڪريون کائي ويا، توهان جا روزگار کائي ويا، پڇاڙي ۾ جيڪي لاشن جي ڪفن لاء پئسا آيا، ٽوڙي بند ۾ ٽٽل جيڪي ماڻهو لڏي ويا، ٻڏي ويا، انهن جي ڪفن جا پئسا کائي ويا. اهڙي ڪا بک اٿن، اهڙي ڪا بک اٿن، اهڙي ڪا انود ڪاسائي جي کڏ اٿن پيٽ ۾. غدار وڏيرن تي غدار وڏيرن تي. چون ٿا هڪڙي ڳوٺ مان هڪڙو همراهه ڪو هن لڏي جو هو. پيو کائيندو هو، پيو ڪم هليو، حصو پتي کي مليو، اوچتو حصو پتي بند ٿي ويو. ٻه ٽي ڏينهن انتظار ڪيائين، خوراڪ نه ملي ته ڳوٺان نڪري شهر آيو، چيائين حصو پتي ڪونه ٿو ملي. شهر ۾ چيائين بابا مون کي حصو پتي ڏيو، چيو بابا ڪم ڪار ڪر، چيائين ڪم ڪار ڪونه ڪندس، مفت ۾ حصو پتي ملي، چيائين مفت ۾ نه، نوڪري ڪرڻي پوندي، چيائين نوڪري پاڻ کان پڄي ئي ڪونه، آئون جيالو آهيان. چيائين پوء؟ چيائين اهڙي ڪا نوڪري آهي جتي ڪم نه ڪرڻو پئي؟ چيائين آء هوء بازار ڏئي. اتي وڃي ٻاهر کٽ تي ويهي رهه، مٺ تي سگريٽ ويٺو پي، پئسا ئي پئسا. همراهه هليو ويو. ڳوٺ وارن کي خبر پئي ته پاڙ وارو جوڌو ويو آهي. جوڌو ويٺو آهي، مٺ تي سگريٽ ويٺو پيئي. حساب ڪتاب پيو ڪري، ويس ميڙ وٺي پرچائي وٺي آيس. چي بابا هل ڳوٺ. چي ڳوٺ وڃان ٿو ته روز دال ٿا کارايو، اڳي ڪمائيندو هوس ته سڻڀا ٻوڙ هوندا. چي نه بابا توکي سڻڀو ٻوڙ کارائيندس. ٻه ٽي ڏينهن کارايائونس گوشت بوشت، تهريون رڌي کارايائونس، چئن پنجن ڏينهن کان پوء ويا کٽي، وري دال چالو ٿي. کڻي آيس دال جي پليٽ، هڪڙي ڏينهن کائي ويو، منهن ڪڙو ڪري، ٻئي ڏينهن وري ڏنوس. دال ڪيائين نه ته. چيو ڇا ٿيو؟ چي بابا کاسان ته سڻڀا ڪڪر کاسان نه ته ول وڃي ڪڃر ٿيسان. هاڻي سڻڀو ٽڪر کائڻو آ. سڻڀو ٽڪر کائين پيا. سڀ لڳا پيا. ۽ رڳو پيپلز پارٽي نه وڏيرو ذات. پي ايم ايل اين سے ميرا سوال هي سنڌ کو ڪيا ديا هي ميان نواز شريف صاحب ڪيا ملا هي گذشته سات آٺ ماه ۾ سنڌ کو ڪوئي پيڪيج ڪيونڪه يه قومي عوامي تحريڪ هي يه قومي عوامي تحريڪ وہ تنظيم نهين هي جو سليڪٽڊ باتين ڪري اس کو نشانه بنانا هي اس پي تنقيد ڪرني هي اس کو جوڙ دينا هي يه مخصوص لوگ ڪرتي هين نا ميان نواز شريف صاحب سنڌ کو ڪيا ملا هي پيپلز پارٽي ني ڪجھ نهين ديا لوٽا گذشته 7 مهيني ۾ ڪوئي پيڪيج ڪوئي انڊسٽري لگ رهي هي سنڌ ۾ ڪهين وفاق ڪي طرف سي ڪوئي پيڪيج اور يه جو پنجاب اسيمبلي ۾ آپ پيٺ ٿپڪ ديتي هين يا آپ ڪي انجاني ۾ اگر هين تو ان ڪي خلاف ايڪشن ڪيون نهين هوتا جو ڪالا باغ ڊيم ڪي بات ڪرتي هين. ڊيم جا حامي ڊيم جا حامي ڊيم جا حامي ڪالا باغ ڊيم ڪالا باغ ڊيم ڪالا باغ ڊيم. تو سنڌ ڪو وڏيرو ڪي ذريعي ڊي. डील करने की पॉलिसी नहीं चलेगी। पीपल्स पार्टी के वडेरे हों, पीएमएलएन के वडेरे हों, किसी भी लीग के वडेरे हों, वडेरों के जरिए सिंध की पॉलिसी नहीं चलेगी। मियां नवाज शरीफ साहब और डैम, कालाबाग dam, rest assure the leaders of PMLN, rest assure the provincial members of Provincial Assembly of Punjab, मैं अयाज लतीफ पलीजो, कारकुन कौमी अवामी तहरीक, सिंध के लोगों के एक हकीर रिप्रेजेंटेटिव के तौर पर आपको बताता हूं और इनइक्विवोकल टर्म्स में बताता हूं कि कालाबाग डैम बनने नहीं देंगे। सिर्फ मुतालबे नहीं करेंगे, नहीं बनने देंगे। किसी में दम है तो बना के दिखाओ। ऐं जॾहिं पीपल्स पार्टी सिंध जे विरहाङे जो ॿिज छॾियो हो, सिंध की तकसीम की बात की थी जब पीपल्स पार्टी ने, और कराची के रेड कारपेटेड एरिया में जूस पिला के जुलूस निकलवाए गए थे, तब भी आपके इस हकीर फकीर भाई और आपकी इस हकीर फकीर तंजीम कौमी अवामी तहरीक ने कहा था कि सिंध की तकसीम नहीं होने देंगे और नहीं होने दी। और आपने देखा, आपने गलत आदमशुमारी करवाई पीपल्स पार्टी ने, नहीं चलेगी। ठप्पे पे ठप्पा, तीर पे ठप्पा भले लगाओ, भले डब्बों में 125 वोट डाल दो पोलिंग स्टेशन पे। हाँ, सिंध होशियार है, सिंध होशियार है। सिंध चयो आहे बाबा ॾोकड़ बोकड़ खाइण, नौकरियूं वठण, नौकरियूं खपाइण, मशीनूं विकिणण, मशीनूं खपाइण, बंदनि जा पैसा खाइण, रेवेन्यू जा पैसा खाइण, माल ठाहिण, सड़बा टुकर खाइण, इहे सभु इख़्तियार ॾिनासीं वॾेरा साहिब तव्हांखे। बाक़ी फ़ैसिलो उहो थींदो जेको अयाज़ लतीफ़ पलीजो अवामी तहरीक। हाणे कीअं?